خىتاي ھۆكۈمىتى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەردىن كەلگەن ياش ئۆسمۈرلەرنى شەرقىي تۈركىستاندا خىتاي مەدەنىيىتى بىلەن تونۇشۇش باھار پەسىللىك لاگېر پائالىيىتىگە ئورۇنلاشتۇرغان. شىنخۇا تورىنىڭ خەۋىرىدىن قارىغاندا، خىتاي تىلى كۆركى دەپ نام بېرىلگەن بۇ لاگېرنىڭ ئېچىلىش مۇراسىمى 4-ئاينىڭ 15-كۈنى شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن بولۇپ، ئۇنىڭغا روسىيە، قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان، ھىندىستان، پاكىستان ۋە ئىران قاتارلىق سەككىز دۆلەتتىن كەلگەن 500گە يېقىن ياش قاتناشقان ئىكەن. خەۋەردە يەنە ئېيتىلىشىچە، بۇ پائالىيەت خىتاي مائارىپ مىنىستىرلىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشى ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مائارىپ نازارىتىنىڭ ساھىبخانلىق قىلىشى بىلەن ئېچىلغان. بالىلار 15 كۈنلۈك لاگېر جەريانىدا خىتاي تىلى ئۆگىنىدىكەن ۋە جۇڭخۇا مەدەنىيىتى بىلەن چوڭقۇر تونۇشىدىكەن. سۈرەتلىك خەۋەرلەردە بۇ ياشلارنىڭ خىتاي تىلى ئۆگىنىۋاتقان، موي قەلەم بىلەن مەسنەۋى يېزىشنى ئۆگىنىۋاتقان ۋە خىتايچە سەنئەت نومۇرلىرى كۆرۈۋاتقان كۆرۈنۈشلىرى تارقىتىلغان. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو ئامېرىكا ھۆكۈمىتىنى خىتاينىڭ تېمۇ ۋە شىيىن ناملىق پارچە سېتىش تور بەتلىرىنى تەكشۈرۈشكە چاقىرغان. سېناتور ماركو روبىيو 16-ئاپرېل كۈنى ئامېرىكا ئانا ۋەتەن خەۋپسىزلىكى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئالېخاندرو مايوركاسقا خەت يېزىپ، ئۇنىڭدىن خىتاينىڭ شىيىن ۋە تېمۇ تور بەتلىرىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان. ئۇ خېتىدە نۇرغۇن خۇسۇسىي ئورگانلار ۋە ژۇرنالىستلارنىڭ شىيىن بىلەن تېمۇنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن ياسالغان تاۋارلارنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشكە يول ئېچىپ بېرىۋاتقانلىقىغا دائىر قايىل قىلارلىق پاكىتلارنى بايقىغانلىقىنى ئەسكەرتكەن. ئۇ مەجبۇرىي ئەمگەككە تاقابىل تۇرۇش خىزمىتىنى ئىجرا قىلىش گۇرۇپپىسىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى بويىچە چەكلىنىدىغان شىركەتلەر تىزىملىكىگە يېڭى ئورۇنلارنى قوشىدىغان ۋاقتى كەلدى، دەپ تەكىتلىگەن. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋراي خىتاي بىلەن مۇناسىۋەتلىك خاككېرلار ئامېرىكىنىڭ ھالقىلىق ئۇل ئەسلىھەلىرىگە ھۇجۇم قىلىشنى ساقلاۋاتىدۇ، دېدى. نيۇ يورك پوچتىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى ۋراي ئامېرىكىنىڭ ۋاندېربىلت ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن پروگراممىدا سۆز قىلدى. ۋراي مۇنداق دېدى: خىتاي بىلەن مۇناسىۋەتلىك خاككېرلار ھوشيارلىقنى ساقلاپ، ئامېرىكىنىڭ سۇ بىر تەرەپ قىلىش زاۋۇتى، ئېلېكتىر لىنىيىسى، قاتناش ۋە ئۇچۇر تېخنىكىسى قاتارلىق ھالقىلىق ئۇل ئەسلىھەلەرگە ھۇجۇم قىلىش ئۈچۈن مۇۋاپىق پەيتنى ساقلاۋاتىدۇ. ئالما شىركىتى خىتايدىكى ئەڭ يۇقىرى ئىنتېرنېت نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگىنىنىڭ بۇيرۇقىغا ئاساسەن، بۈگۈن ۋاتساپ قاتارلىق ئەپلەرنى خىتايدىكى ئالما ئەپ بازىرى ئەپ ستورىدىن ئۆچۈرۈۋەتكەن. ۋال كوچىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ھۆكۈمەت بۇ كۆرسەتكۈچنىڭ سەۋەبى سۈپىتىدە دۆلەت بىخەتەرلىك ئەندىشىسىنى تىلغا ئالغان. شىۋېتسارىيەدىكى UBS بانكىسى خىتايدىكى خىزمەتچىلىرىنى قىسقارتىشنى قارار قىلغان. ئىگىلىنىشىچە، بانكا يەنە خىتايدىكى ئالاھىدە فوند ئورۇنلىرىنى تاقاشنى قارار قىلغان. ئەھۋالدىن خەۋەردار ئۈچ كىشىنىڭ بىلدۈرۈشىچە، UBSنىڭ شەخسىي فوند باشقۇرۇش ئورنى 2016-يىلدىن بۇيان يولغا قويۇلغان 19 مەبلەغدىن 17 پاي ۋە زايوم شەخسىي مەبلىغىنى تاقايدۇ ۋە پۇلىنى مەبلەغ سالغۇچىلارغا قايتۇرىدۇ. مۇتەخەسسىسلەرنىڭ كۆرسىتىشىچە، خىتاينىڭ يېقىنقى يىللاردىن بۇيان تېز سۈرئەتتە شەھەرلىشىشى ۋە كىشىلەرنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن تېخىمۇ كۆپ سۇنىڭ تارقىلىشى دېڭىز بويىدىكى شەھەرلەرنىڭ كۆچۈپ كېتىپ، دېڭىز سۈيىنىڭ ئۆرلىشى بىلەن مىليونلىغان كىشىلەرنىڭ كەلكۈن خەۋپىگە دۇچار بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدىكەن. ئىگىلىنىشىچە، 1920-يىللاردا شاڭخەي ۋە تيەنجىندە يىمىرىلىش ئالامەتلىرى كۆرۈلگەنلىكى مەلۇم بولۇپ، شاڭخەينىڭ ئۆتكەن ئەسىردە 3 مېتىردىن ئارتۇق چۆكۈپ كەتكەنلىكى بايقالغان.